بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میرے ویورز؟ ٹھیک ہیوے، خیر خیریت نال ہیوے؟ میں امید کریندی ہاں تساں سارے ٹھیک ٹھاک ہوسے، تے میں وی تہاݙیاں دعاواں نال تے اللہ دی کرم نال ٹھیک ہاں۔ اللہ تعالیٰ سب دی خیر کرے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے بھئی اڄ کل جیڑھا نا بس پریشانی ہے سیلاب والی، تے میں جیڑھا نا ویڈیو وی نہ بݨا سڳدی پئی بس، کیونکہ ٹائم نہیں لڳدا پیا۔ ساݙے گاؤں چوں مہمان آئے ہن، ساݙے گاؤں دے وچ وی کافی جیڑھا ہے نا نقصان تھی ڳیا تے کافی پریشانی ہے بھئی، وت ساݙے اپݨے ہی قریبی جیڑھے ہن رشتہ دار کجھ ساݙے گھر آ ڳئے ہن، تے جیندی وجہ نال وت میں فارغ تھی کے تے مطلب فارغ تھی نہ سڳدی نا۔ تے او جیڑھا ہے نا بھئی، اسے وجہ کول جیڑھا ہے نا بس ٻہوں پریشانی ہے بھئی۔ تے ہݨ اڄ کے تھیا بھئی، اڄ اساں آکھیا بھئی چلو تھوڑا جیہا ٹائم نال ویڈیو وی بݨیسوں، تہاکوں وی میں اے اپݨے بھیݨ بھراواں کوں سارے اپݨے یوٹیوب فیملی کوں ݙسیساں کہ ساݙے گاؤں دے وچ وی سیلاب آئے ہوئے تے ٻہوں ساری پریشانی ہے نا۔ ٹائم نال ہی میں ہک ویڈیو بݨیساں، لیکن اتھاں وت بارش آ ڳئی لاہور وچ۔ ساݙے کول ویسے تے لاہور ہر جاہ تے تقریباً روزانہ بارش آندی ہے نا۔ ساݙے علاقے دے وچ کوئی چار پنج ݙینہواراں تھی ڳئے بارش کونا آئی، لیکن اڄ وت اللہ سائیں نے بارش ݙتی ہے تے دل کھول کے ماشاءاللہ اللہ دی رحمت برسی ہے نا۔ کافی بارش ہے، تقریباً کوئی 1.5 گھنٹہ بارش آئی ہے۔ تے ہݨ بارش توں بعد جیڑھا نا موسم اچھا ہے، تے میں آکھیا چلو تھوڑا جیہا مل گھناں۔ تے گاؤں دی ویڈیو میں انشاءاللہ، چھوٹے چھوٹے ہن جیڑھے ساکوں مطلب بھیجیندے رہندن، میں تہاکوں ݙکھیساں انشاءاللہ۔ او وی تساں ݙیکھسو تے دعا وی کرو ساراں دے واسطے تے سارے گاؤں واسطے وی۔ تے اللہ تعالیٰ پریشانی جیڑھا ہے نا سب دی دور کرے۔ جیویں کہ سارے پاکستان دے وچ اے ٻہوں زیادہ پریشانی ہے پئی۔ تے جیویں کہ ساݙے اپݨے ہݨ ساکوں تاں مطلب ہے جیویں اپݨے جیڑھے نا رشتہ دار پریشان ہن، بھیݨ بھرا سارے پریشان ہن۔ اے اتھوں کول مطلب ہے بیچارے چھوٹے چھوٹے ٻال ہن، جوان لڑکیاں ہن، ساݙے کول آئے ہوئے ہن نا۔ تے بس وت اساں ساݙے گاؤں دے لوگ کجھ اچھا نہیں سمجھیندے، اس واسطے وی بندہ مطلب ویڈیو شیڈیو نہیں بݨیندا۔ لیکن انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے، میکوں امید ہے تساں سارے بھیݨ بھرا جیڑھا نا دعا کریسو۔ تے جیڑھا نا ساراں واسطے جیڑھا نا میں دعا دی امید کریندی ہاں۔ تے موسم ماشاءاللہ ہݨ اچھا تھی ڳیا ہے۔ بارش ساݙے کول ٻہوں زیادہ بارش آئی ہے، ڳلیاں دے وچ ٻہوں پاݨی ہے۔ تے بس اے جیڑھا نا